لکھ تے 30 ہزار۔ 1 لکھ 30 ہزار۔ جی ہاں، قیمت ہے۔ اچھا، 1 لکھ 30 ہزار۔ اے وی تریجھی وار ٻچہ جی۔ السلام علیکم، تساں ݙیہدے پئے یوٹیوب چینل لیہ دا غریب تے میں تہاݙا دوست حاجی محمد۔ اڄ جی 24 تاریخ ہے، 11واں مہینہ 2025۔ ویڈیو شروع کرݨ توں پہلے میری چھوٹی جہی ریکویسٹ ہے، میرے چینل کوں سبسکرائب کر کے بیل دا بٹن دبا ݙیو۔ اگر فیس بک تے ݙیہدے پئے تے میرے پیج کوں فالو کرو، چینل لائک we کر ݙیسو، نال شیئر وی کر ݙیسو، تہاݙی مہربانی ہوسی۔ سب توں پہلے کال نمبر میرا لکھ گھنو، 0311 784 3734۔ واٹس ایپ نمبر ہے میرا 0346 658 9716۔ اے قادر بخش کھڑے، قادر بخش دے فارم تے آئے ہن۔ قادر بخش، پہلے توں میکوں ٻکری ݙکھا جیڑھی سوئی ہوئی ہے، ݙودھ آلی ہے۔ ݙودھ آلی ݙکھاؤں۔ ہاں۔ اچھا جی، اے اللہ خیر کرے، ݙودھ آلی ٻکری ہے۔ اے ݙوہاں ٹائماں دا پکا ݙودھ ݙسݨے، پکا۔ 4 لیٹر چوائی کر کے جیڑھا آسی ترکڑی مار گھنسن۔ 4 لیٹر ݙوہاں ٹائماں دا؟ ہاں، کنڈے چ مار گھنن۔ ٹھیک ہے، 4 لیٹر دو ٹائم کا دودھ ہے اس کا۔ میݙے کول۔ ٹھیک ہے۔ جے اگر انہیں دے کول ٻچہ اے نر تلے ہے؟ ہاں، نر ہے تلے۔ ٹھیک ہے، اے نر تلے ہے۔ ٹھیک ہے، ٻچے تین ہن، دو انہاں سے نہیں ݙیندے، مادیاں نہیں ݙیندے، نر اے ݙیسن۔ ٹھیک ہے، اے ݙیکھو شام the time ہے۔ ٹھیک ہے، 4 لیٹراں دی بھرتی کر کے ݙیسی ہک ٹائم دی۔ اے ݙوہاں ٹائماں دی۔ ݙوہاں ٹائماں دا 4 لیٹر ݙودھ ہے، دو صبح دو شام۔ ٹھیک ہے، ایندی قیمت ݙس۔ ایندی قیمت 1 لکھ تے 40 ہزار۔ 1 لکھ 40 ہزار، پیار محبت۔ با کوئی تھوڑا ٻہوں تھی۔ تھی ویسی، ٹھیک ہے، 1 لکھ 40 ہزار، اے ٻکری تے اے ٻچہ۔ ٹھیک ہے، اے اے مادی ہے، اے نر ہے۔ اے اگر کہیں دوست او نر ہے، اے مادی ہے۔ ہاں۔ ٹھیک ہے۔ اے ݙوہیں کھیرے ہن؟ ہاں، کھیرے ہن۔ کتنے مہینہ دے ہن؟ مادہ کھیرے ہن۔ کتنے مہینہ دے ہن؟ مادی ہݨ تھیندی پئی ݙوندی۔ وت او مادی 12 ماہ دی ہوسی۔ ہاں، اے سوا 12 ماہ دی، او 11 ماہ دا۔ اچھا، اے کتنی قیمت ہے انہاں دی؟ انہاں دی قیمت ہے لکھ روپیہ۔ لکھ روپیہ؟ ہاں، ݙوہاں دا۔ ݙوہاں دا، ایندے تے ایندے؟ ہاں۔ اچھا، لکھ روپیہ۔ جی ہاں۔ اے ٻکریاں کراس کریندے؟ ہاں، کریندا۔ پیار محبت تھی ویسی؟ ہاں۔ ایں جوڑے چوں؟ با کوئی تھوڑی معمولی، زیادہ نہ۔ ٹھیک ہے، پیار محبت تھی ویسی، ایں جوڑی دا لکھ روپیہ۔ ٹھیک ہے۔ اے کراس نہیں تھی؟ اے کراس تھئی کھڑی، اڄ تھئی کھڑی ہے۔ اے منہ تے ہتھ ݙے ویس۔ اے کراس تھئی کھڑی ہے؟ ہاں، اڄ تھئی کھڑی ہے۔ اچھا۔ ہاں۔ اے اڄ ایں ٻکرے کول تھئی ہے یا ٻیا ٻکرا؟ ایں ٻکرے کول، ٻیا ٻدھا پئے اوں کنی ہے۔ اچھا، یعنی کہ ݙوہاں ٻکراں کول تھئی؟ ہاں، بھائی، ݙوہاں کول، او سیل نہیں سڳدے، تہوں کوں واڑے چوں کڈھ ڳئے ہیں۔ ٹھیک ہے۔ ہاں۔ او ٻکرا جیڑھے کول اتھے۔ ایندی قیمت؟ ایندی قیمت ہے فائنل 60 ہزار۔ فائنل 60 ہزار۔ ہاں۔ ٹھیک ہے۔ ٹھیک ہے، کراس تھئی کھڑی، فائنل 60 ہزار۔ اے وی کراس تھئی کھڑی۔ پہلا وار ہے۔ اے؟ اے وی کراس تھئی کھڑی ہے۔ ایندی قیمت کیا ہے؟ ایندی قیمت اے کتنا وارا کراس تھئی کھڑی؟ اے تریجھی وار ہݨ کراس۔ اچھا، تریجھی وار کراس تھئی۔ ایندی قیمت؟ ایندی قیمت ہے 70 ہزار فائنل۔ 70 ہزار فائنل، کراس تھئی کھڑی ہے۔ جی۔ وارا تریجھے وار کراس تھئی۔ اے پہلے وار کراس تھئی؟ اے پہلی وار ہݨ کراس تھئی۔ ایندی قیمت کتنی ݙسی؟ ایندی قیمت 60 ہزار فائنل۔ ایندے چ رعایت تھیسی؟ نہ۔ تھوڑی ٻہوں؟ چلو کار کوں چھوڑ۔ ٹھیک ہے، تھوڑی ٻہوں تھی ویسی۔ بھائی اے 3 مہینے دی ڳبھݨ دی میں واری گارنٹی۔ ہاں، اے واقعہ۔ ایندی قیمت؟ ایندی قیمت 75 ہزار ہے فائنل۔ 75 ہزار فائنل۔ جی۔ ٹھیک ہے جی۔ ٹھیک ہے۔ اے؟ اے ٻکری ہݨ تریجھی وار ویاسی۔ اچھا، تریجھے واری ٻچہ ݙیسی۔ ہاں، اے ٻچہ ݙیسی۔ ٹھیک ہے۔ تریجھے واری ٻچہ ݙیسی۔ ہاں۔ ایندی قیمت؟ ایندی قیمت 1 لکھ تے 20 ہزار۔ 1 لکھ 20 ہزار۔ رعایت کر ݙیسیں؟ ہاں، کوئی کر ݙیسیں۔ ٹھیک ہے، رعایت ہو ویسی۔ اے ماشاءاللہ، اے تاں تیار نہیں تھی؟ اے ٻکری تیار ہے، ݙینہوار ݙو توݨی میں ٻچہ ݙے ݙیسی، بس اے تیار۔ ݙینہوار ݙو نہیں ݙیندی، ہفتے 10 ݙینہاں دی ݙیسی۔ ہاں، نہ، 10 ݙینہاں تاں نہیں میندی۔ اچھا۔ پہلے۔ اچھا، ایندی قیمت؟ ایندی قیمت 1 لکھ 80 ہزار ہے۔ 1 لکھ 80 ہزار۔ وارا؟ وارا تریجھا ہݨ ویاسی۔ تریجھا وارا ویاسی۔ جی ہاں۔ تریجھا وارا ویاسی، ٹھیک ہے۔ جی ہاں۔ 1 لکھ 80 ہزار۔ 1 لکھ 80 ہزار۔ ٹھیک ہے بھائی۔ بھائی، اے پہلی وار ودی ہے، اے 4 مہینے دی ڳبھݨ۔ اچھا، اے پہلا وارا 4 ماہ دی ڳبھݨ ہے۔ ہاں۔ ایندی قیمت؟ ایندی قیمت ہے 90 ہزار۔ 90 ہزار، 4 ماہ دی ڳبھݨ ہے، پہلا وارا۔ پہلا وارا۔ ٹھیک ہے۔ ٹھیک ہے، ٹھیک ہے، ٹھیک ہے۔ بھائی کوئی؟ ولا ہݨ کھلیساں ولا ٻکرا۔ اچھا، ولا او ٻکرا کھلیساں۔ سارے اوپر پچھا چھڑے۔ ٹھیک ہے، اے؟ ایں ٻکری دی 1 لکھ تے 30 ہزار۔ 1 لکھ 30 ہزار۔ جی ہاں، قیمت ہے۔ اچھا، 1 لکھ 30 ہزار۔ اے وی تریجھی وار ٻچہ ݙیسی۔ اچھا، اے تریجھی وار ٻچہ ݙیسی۔ 1 لکھ 30 ہزار۔ جی ہاں۔ پیار محبت؟ کوئی تھی ویسی۔ تھی ویسی۔ کتنے مہینے دی ڳبھݨ ہے؟ اے ہے تقریباً اے 3.75 مہینے، 4 دی۔ 4 دی، بس 4 دی سمجھ۔ 10، 15 ݙینہہ ہیٹھ اتاں تھیندے رہ۔ ٹھیک ہے، ٹھیک ہے۔ بھائی کوئی؟ ٹھیک ہے جی۔ کال نمبر وت میرا لکھ گھنو، 0311 784 3734۔ واٹس ایپ نمبر ہے میرا 0346 658 9716۔ ٹھیک ہے جی، جیڑھا مال پسند آوے انشاءاللہ سکرین شاٹ مریسو، سودا تھی ویسی۔ ملدے ہیں اڳلی ویڈیو وچ۔ پاکستان زندہ باد۔ ٻکری۔